استادن ۽ شاگردن ٻنهي کي عرض ڪندا رهندا آهيون ته توهان مڙئي اچو، توهان استاد اسان کي سيکاريو ۽ شاگردن ٻين کي به سيکاريو ته جيئن علم ادب جو واڌارو ٿئي، شاعري جو واڌارو ٿئي، خاص طرح لوڪ ادب جو واڌارو ٿئي ۽ هن بزم سڪندري جي نالي رکڻ جو مطلب اهو آهي مون پنهنجي مرشد جي ياد ۾ حضرت اعليٰ حضرت پير سائين سردار سڪ اعليٰ حضرت پير سائين سردار شاهه مردان شاهه ثاني عرف سڪندر شاهه قدس الله تعاليٰ سره جي نام نامي اسم گرامي سان ان جي ڪري منسوب ڪيو آهي ته جيئن سندس اسم اسان جي دلين ۾ سدائين محفوظ رهي. منهنجا سائين مان عرض ڪيو آهي ته ثاني شاهه مردان مٺا ثاني شاهه مردان مٺا توتان ساهه صدقو جند جان مٺا پنهل پاڳارا تنهنجا پور پون غم فرقت جا سوين سور پون ياد حرف تنهنجا ٿا حضور پون گفتا گلن جا گلدان مٺا، ثاني شاهه مردان مٺا، توتان ساهه صدقو جند جان مٺا. سبحان الله. عرض ڪيو ته توسان روز ازل کان اقرار هيم، توسان روز ازل کان اقرار هيم، تنهنجي پلئه پيل پئنار هيم، توسان پنهل پرين پيار هيم، هاڻي غمن لاٿو غمسان مٺا، ثاني شاهه مردان مٺا، توتان ساهه صدقو جند جان مٺا. اهڙي نه ڏٺم ڪا صورت سڄڻ، منهنجا مرشد مربي مور مکڻ. اهڙي نه ڏٺم ڪا صورت سڄڻ، منهنجا مرشد مربي مور مکڻ. ڪري ياد اوهان کي لڳا نيڻ ٽمڻ، لڳو هجر فراق جو هيجان مٺا. ثاني شاهه مردان مٺا، توتان ساهه صدقو جند جان مٺا. عرض ڪيو ته ڳوڙها اکين مان پون روز ڳڙي، ڳوڙها اکين مان پون روز ڳڙي، ويو سڪ سوز ۾ سهڻا ساهه سڙي. خوابن ۾ لڪياري آء لال لڙي، اداس اکين جو لاهيان ارمان مٺا، ثاني شاهه مردان مٺا، توتان ساهه صدقو جند جان مٺا. اعليٰ حضرت سائين امداد ڪر، اعليٰ حضرت سائين امداد ڪر، شيخ چوي شافع دلشاد ڪر، قبول فقير جي هي فرياد ڪر، آء وريام کي وصل جو وجدان مٺا، ثاني شاهه مردان مٺا، توتان ساهه صدقو جند جان مٺا. انهي اعليٰ حضرت جي ياد ۾ اسان هي بزم سڪندري رکيو اٿسي، انشاء الله هي قائم دائم رهندو ۽ منهنجي مرشد جي ياد هميشه اسان جي دلين ۾ تازي ٿي رهندي. آمين آمين بسم الله.